عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما واجہ ہمراہ اتیں سفریا شہر رمضان، رمضانا۔ وقتی کہ روچ ایر شت، غابت الشمس، روچ ایر شو، تو واجہ چے گوشت؟ یا فلان انزل فاجدح لنا۔ واجہ فرمائنت کہ فلانی تو ایرا، فاجدح یعنی ہما ڈلگے یا کہ مدرے، گوشا اڈکاں یعنی گلہ دان با مثلاً یا جو دان با، تو آہاں درشتگیں آرت با، اشاں ودمتا ہور کناں، روگن ہور کناں، یا کہ نائے گوما پندنتے، ہمے ڈولا۔ اللہ نبی فرمائنت کہ میں اے نایا اور اے ورگا بزاں تو اڈ بکا۔ قال یا رسول اللہ ان علیک نہارا۔ صحابی گوشت، اشی اللہ رسول، یعنی دنگا روچ ہیں۔ فقال انزل فاجدح لنا۔ واجہ فرمائن، ایرا برو تو اشا اڈ بکا۔ قال فنزل فجدح فأتاه به فشرب النبي صلی اللہ علیہ وسلم۔ گوشی آئی اڈ کتا، آورتے واجہ کرا اور واجہ وارت۔ ثم قال بيده إذا غابت الشمس من ها هنا۔ واجہ فرمائن کہ روچ وقتی کہ چدا گار بی، وجاء الليل من ها هنا، وقتی کہ روچ چدا، شپ چدا نیمگا آت، فقد أفطر الصائم، آئیے روچگ بزاں آئیا دپ پچی آئی واسطہ حلاریں۔ یعنی دپ پچی ٹیم ہمشیں۔ تو اے حدیث ءَ چدا چہ معلوم بی کہ دبوج ماہلہ، یعنی جلدی کنگی۔ دبوج جلدی کنگی، پرچی آ صحابی ءَ چدا معلوم بی کہ دنگا روشنا آیا زنا، دنگا روشنا آیا، روچ و نہ ظاہر ہیں، بلے آ صحابی حیالا کہ روشنا ہیں، واجہ دنگا بزان روشنا ہیں تو ورگا ہے، وتی دبا بوجے۔ تو چدا چہ معلوم بی کہ دبوج کہ استیں آ جلدی کنگی، ہنچو کہ دیمے حدیث استیں۔ عن سهل بن سعد أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يزال الناس بخير ما عجلوا الفطر۔ واجہ فرمائے صلی اللہ علیہ وسلم کہ مسلمان خیر توکا باں تا وقتی کہ آہاں فطر یعنی دپچی وتی دبوج جلدی کو، دبوج جلدی کنگ سنت ہے۔ دبوجا یعنی کہ بعض مردم احتیاط کن، 5 منٹ، 10 منٹ انگا گوشی نہ وراں۔ اور بعض اہل بدعت ہستاں کہ آ 10 منٹ رندا ہم بانگ دیاں۔ تو اے خلاف سنت ہیں، خلاف شریعت ہیں۔ باید مردم چو مکن، پرچی کہ اے خیر کہ امت ہستیں، آئی یک سبب ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم مردم اتباع بکن اے چیز تہا۔ عن أبي عطية قال: دخلت أنا ومسروق على عائشة رضي الله عنها، فقال لها مسروق: رجلان من أصحاب محمد صلى الله عليه وسلم كلاهما لا يألو عن الخير، أحدهما يعجل المغرب والإفطار والآخر يؤخر المغرب والإفطار، فقالت: من يعجل المغرب والإفطار؟ قال: قلنا: عبد الله. فقال: هكذا كان رسول الله صلى الله عليه وسلم يصنع. ادا گوشی کہ مسروق گوشی، ما بی بی عائشہ رضی اللہ عنہا کرا شتیں، ما اے جست کو، مسروق تابعی، بی بی عائشہ جست کنگا ہیں کہ دو صحابی ہیں، دوئیں صحابی خیر باز کنن، خیر توکا کمی نہ کنن، بلے یکے وتی دبوجا جلدی کن اور دومی وتی دبوجا دیرترا کن۔ تو بی بی ءَ جست کو کہ دبوجا کئے جلدی کن؟ گوشتی عبداللہ، یعنی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ۔ تو بی بی ءَ گوشت کہ هكذا كان رسول الله صلى الله عليه وسلم يصنع، یعنی دبوج واجہ ہنچو کتا، یعنی جلدی کنگی، یعنی جلدی کنگی، یعنی تاخیر زیادہ آ صحیح نہ۔ اور امت اے درستیں چیزاں یلہ بداں، گڑا آئی خیریت ہم روتیں۔ بلے اگاں یک تاخیر کو، یعنی جائز ہے، جائزی ہے، جائز ہے، بلے یعنی سنت اور افضل اور مستحب خلاف ہے۔